السلام علیکم گائز، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں اے کھڑے ہیں ڈاکٹر منظور صاحب دی کلینک تے۔ تے ݙکھاؤ سر۔ تے ساکوں ملی ہے پرچی، جیڑھی کہ اساں ٻاہروں دوائی گھنݨی ہے۔ تے کینی دوائی گھنݨی ہے، او وی تہاکوں ݙسینے ہیں۔ ساݙی جیڑھی چھوٹی بیٹی ہے، اوکوں مطلب کھانسی تے کوئی بخار وغیرہ ہے۔ تے کیونکہ ڈاکٹر منظور ایں علاقے دا جیڑھا ہے، بڑا اچھا ڈاکٹر ہے، ایں واسطے اساں ایندے کول آئے ہیں۔ تے ٹائم ہک تاں ساݙے کول مختصر ہے، ہک میری بائیک اڄ پنچر تھی ڳئی، او لوائے، ݙوجھا مطلب کافی گندی تھئی ودی ہے، سروس وغیرہ وی کروائی ہے۔ تے مطلب اے چھوٹے موٹے کم کریندے کریندے ساکوں اے ٹائم آ ڳئے۔ جی ہاں، ویندے پئے ہو نہیں؟ نہیں، نہیں، میں تو یہ بھی جاؤں گا۔ اچھا، اچھا۔ تے ݙیکھ سڳدے وے، اے جیڑھا ہے بے شک او اے ٹائم آ ڳئے، ٹائم مختصر رہ ڳئے ہن۔ تے ٻاہر دا اساں کنے ونڄ ہی نہیں سڳے۔ تے میݙے سمجھݨ وچ تاں اتھوں جیڑھا ہے بھئی اے، مطلب اچھے MBBS تے سستے ڈاکٹر ہن۔ تے انہاں کول آرام وی آ ویندے۔ اے پل مظفر آباد تے انہاں دی لوکیشن ہے۔ بالکل پل مظفر آباد کراس کر کے نال ہی ہے۔ اساں آ چکے ہیں ٻاہر روڈ تے، اے ݙیکھو اے روڈ دا ماحول ہے۔ اے پروں نال ہی میڈیکل سٹور ہے، میڈیکل سٹور تے ڄلدے ہیں۔ اے جیڑھی انہاں نے پرچی ݙتی ہے، تے اوندی وی دوائی گھننے ہیں۔ تے ول آنے تہاکوں ݙسینے ہیں صورت حال کیا ہے۔ اے بار اے ہے پل مظفر آباد دا، اے پورا ماحول۔ اے سامݨے جیڑھا ہے بھئی، اے ݙیکھو سامݨے میڈیکل سٹور ہے۔ اتھاں ہی کر اساں ڄلدے ہیں، انہاں کوں پرچی ݙینے ہیں تے دوائی وی گھننے ہیں، بلکہ ایندے کول نہیں سے ڄلدے۔ آؤ وی وار اتھاں تیرا اچھو کھڑے پیا، ایندے کول ہی وینے ہیں۔ اتھاں ہک ٻیا چور کھڑے تے چور دا پتر ہے۔ تے اوندے کول بچسوں اساں، کوشش کرینے اچھو صاحب کول دوائی گھننے تے ڄلنے ہیں۔ ویور، میڈیسن اساں گھن چکے ہیں۔ اے ݙیکھو، ایندے وچ ہک انجیکشن ہے، ہک سرنج ہے، او ݙینے ہیں انہاں کوں، او لیسن ٻال کوں۔ اوندے علاوہ انہاں کوں آہدے ہیں کوئی کھنگ واسطے جیڑھا ہے مین سیرپ، او تے تساں ݙتا کائنی۔ تے او وی انہاں کول گھنسوں۔ مزید اڳاں جیڑھا ہے بھئی کیا کریندے، او وی انہاں کول پچھدے ہیں بھئی کیا مطلب طریقہ کار ہے۔ پھل والی دکان ہے حافظ صاحب دی۔ یار دیکھیا میں برباد نہ ہو گئی ویڈیو بس بنا۔ نہیں، نہیں، برباد کیتے ہونا۔ ویور ݙیہدے پئے وے، اتھاں تے جیڑھا ہے بھئی بے حد صاف صفائی دا خیال رکھیا ونڄیندے تے بے حد خوبصورت پودے لڳے کھڑن۔ اے ݙیکھو، اے سامݨے ڈاکٹر صاحب the office ہے، اے وی تہاکوں ݙکھینے ہیں۔ ݙیکھو، او سامݨے والی جیڑھی چیئر پئی ہے، او ڈاکٹر صاحب دی جگہ ہے تے اے انہاں the office ہے، مطلب اتھوں چیک کرن۔ اتھاں پھر مطلب جیڑھے او بھائی ہوریں کھڑن تے او دوائی اتھوں لکھ ݙیندن، او ݙیندن، انجیکشن وغیرہ او لیندن۔ تے باقی تساں ݙیکھ سڳدے ہو اتھاں پھر اے ݙیکھو، بڑا ہی خوبصورت ماحول ہے۔ مزید اساں انجیکشن لویندے ہیں ٻال کوں، جیڑھا انجیکشن گھن آئے ہیں۔ تے اڳاں کیا کرنے، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ ویور، اے ݙیکھو، اے ساݙی بیٹی ہے۔ تے انہاں ناں ہے نور فاطمہ۔ تے اے ݙیکھو بھائی ہوریں انجیکشن تیار کیتی کھڑن، انجیکشن لوینے ہیں۔ گائز، انہاں نے انجیکشن لا ݙتے، ساکوں دوبارہ وݙی پرچی لکھ ݙتی انہاں نے۔ وݙی پرچی ساکوں ملے نے ترے سیرپ تے مونٹی گارڈ تے ݙو ترے ساشے تے ایندے نال علاوہ ہک انجیکشن تے کوئی ݙو ترے پوڑیاں وغیرہ۔ تے انہاں دا علاج ہے۔ تے دعا کرینے اللہ کرے آرام آ ونڄے۔ تے بائیک ساݙی تیار کریے تے مزید ڄلدے ہیں اڳاں، اڳاں تک ݙسیندے ہیں کیا کرݨے والے۔ گائز، جیویں تساں ݙیہدے پئے وے، اساں آ چکے ہیں گھر۔ تے میری بائیک تے ہک شاپر ٹنگیا کھڑے، ایندے وچ ہن میرے کپڑے، تے جیڑھے اساں ݙیوݨے درزی کوں۔ راتی جیڑھا ہے بھئی، اساں مال توں ہک جوڑا گھدے تے اوندی نا شلوار والی جیب کائنی لڳی ہئی۔ تے او جیب لوینے ہیں اوندے کول۔ ݙوجھا ساݙے کول ہک پہلے دا ہک سوٹ پیا ہئی پیا جیڑھا سیتا ہے کائنی ہئی۔ او وی درزی کوں ݙیسوں، اوکوں آکھسوں بھئی اے سی ݙے۔ تے میں بائیک چھکینا، اتھوں ڄلدے ہیں ٻاہر درزی کول۔ تے انہاں تھوڑی گپ شپ لیسوں، اوکوں آہدے ہیں بھئی اے سی ݙے فٹافٹ، کیا آہدے۔ تے ول تہاکوں ݙکھینے ہیں درزی وی تے اڳوں دا ماحول وی سارا ݙسینے ہیں۔ گائز، اساں آ چکے ہیں نہر تے۔ تے نہر دے مطلب بالکل نال ہی سامݨے جیڑھی تہاکوں دکان نظر آندی پئی ہے، اے ساݙا ایویں سمجھو ٹیلر ہے۔ ایکوں اساں اپݨے کپڑے ݙیوݨے ہن۔ تے اگر نہر دی تہاکوں پوزیشن ݙکھاؤں تاں نہر ولدا فل تھی ڳئی ہے، جیڑھی کہ پہلے مطلب ہفتہ پہلے اگر اساں آکھوں تاں کشا کائنی ہئی، مطلب زیرو ہئی، بالکل خالی ہئی۔ ہݨ تساں ݙیکھو تاں بالکل فل تھئی پئی وے۔ اتھوں دا ماحول ݙیکھو تلے، ساری ہریالی ہریالی، مطلب فل ہریالی ہے اتھاں تے۔ اوندے علاوہ اے جیڑھے تہاکوں نال نال گھر نظر آندے پن، مطلب اے دیہات the area آکھ سڳدے وے، کیونکہ انہاں لوگاں کول جانور وغیرہ مطلب عام ہوندن، اوندی وجہ توں اتھاں تے ہریالی مطلب لازمی بݨ ڳئی ہے۔ اے جیڑھی شے میکوں نظر آندی پئی ہے، تساں نوٹس کر کے ݙیکھو، اتھاں لین اچ پودے لڳے ہن، ڄموں، امب تے مختلف۔ اے ایویں دور تک ݙیکھ سڳدے وے، جیڑھی کہ ٻہوں ہی اچھی ڳالھ ہے تے بڑی ہی مطلب خوبصورت لڳدے پئن۔ تے ٹیلر ساݙا شرم نہ کرے، مطلب شرم کر ونڄے۔ تے اوں کول پہلے اساں ݙیکھسوں، اگر ممکن ہویا تاں تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں، نہیں تاں ول دکان تے ڄل کے مزید اساں گپ لینے ہیں۔ ویور، اے ہن ساݙے ٹیلر صاحب، ݙیہدے پئے وے تساں۔ تے انہاں کوں اساں وردی اپݨی ݙے ݙتی ہے، مطلب کپڑے۔ تے ڄلدے ہیں دکان تے، اتھاں ہی ڄل کے پوری گپ لینے ہیں۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، میں دکان اچ انٹر تھی آیا۔ دکان اچ آندیاں ہی جیڑھا ساݙا سب توں پہلے دل کریندے او چائے ہے، کیونکہ ٻاہر وینے، ٻاہر دی ہوا، مطلب موسم کوئی اچھا کائنی ویندا پیا۔ تے اوندے نال میکوں لڳدے پئے ہوا دا ہی جیڑھا ہے بھئی بڑا فرق پوندے، کیونکہ انہاں ݙینہاں والی جیڑھی ہوا تے موسم ہے او بندے کوں سست تے سر درد کر ݙیندے اگر بندہ ٻاہر ٹریول کرے تاں۔ تے تہاݙے سامݨے کافی کم چھکن میں اڄ، مطلب سارے ݙینہوار مار دھاڑ اچ رہ ڳیا۔ بائیک تے چھوٹے موٹے کم ہن او کروائے، جیویں کہ پنچر لوائی ہے، اوندے علاوہ سروس۔ تے ٻئے وی جیڑھا ہے باقی سر تہاݙے سامݨے بھاگ دوڑ ہئی۔ ہݨ ساکوں اجازت گھنݨی چاہیدی ہے۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو اچ۔ اللہ حافظ۔